أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن تەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۇزۇن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ھىجر سۈرىسى 32-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين. قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمإ مسنون. قال فاخرج منها فإنك رجيم. وإن عليك اللعنة إلى يوم الدين. قال رب فأنظرني إلى يوم يبعثون. قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم. قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين. إلا عبادك منهم المخلصين. قال هذا صراط علي مستقيم. إن عبادي ليس لك عليهم سلطان إلا لمن اتبعك من الغاوين. وإن جهنم لموعدهم أجمعين. لها سبعة أبواب لكل باب منهم جزء مقسوم. إن المتقين في جنات وعيون. ادخلوها بسلام آمنين. ونزعنا ما في صدورهم من غل إخوانا على سرر متقابلين. لا يمسهم فيها نصب وما هم منها بمخرجين. نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم. ونبئهم عن ضيف إبراهيم. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئاللاھ: ئى ئىبلىس، سەن نېمىشقا سەجدە قىلمايسەن؟ دېدى. ئىبلىس: قارا لايدىن ياساپ شەكىلگە كىرگۈزۈپ، چەكسە جىرىڭلايدىغان قۇرۇق لايدىن يارىتىلغان ئىنسان مېنىڭ سەجدە قىلىشىمغا لايىق ئەمەس، دېدى. ئاللاھ ئېيتتى: سەن جەننەتتىن يوقال. ھەقىقەتەن قوغلاندى بولدۇڭ. ساڭا قىيامەت كۈنىگىچە ھەقىقەتەن لەنەت بولسۇن. ئىبلىس: پەرۋەردىگارىم، ماڭا خالايىقلار تىرىلدۈرۈلىدىغان كۈن، يەنى قىيامەت كۈنىگىچە مۆھلەت بەرگىن. مېنى ھايات قالدۇرغىن، دېدى. ئاللاھ: ساڭا ھەقىقەتەن مەلۇم ۋاقىتقىچە مۆھلەت بېرىلدى، دېدى. ئىبلىس ئېيتتى: پەرۋەردىگارىم، سەن مېنى گۇمراھ قىلغانلىقىڭ ئۈچۈن يەر يۈزىدە ئادەم بالىلىرىغا گۇناھلارنى ئەلۋەتتە چىرايلىق كۆرسىتىمەن. ئۇلارنىڭ ھەممىسىنى ئەلۋەتتە ئازدۇرىمەن. ئۇلاردىن پەقەت تاللانغان بەندىلىرىڭلا بۇنىڭدىن مۇستەسنا، يەنى ئۇلارنى ئازدۇرالمايمەن. ئاللاھ ئېيتتى: بۇ مەن ساقلاشقا تېگىشلىك توغرا يولدۇر. مېنىڭ بەندىلىرىمگە، يەنى ئۇلارنى ئازدۇرۇشقا سېنىڭ كۈچۈڭ يەتمەيدۇ. پەقەت گۇمراھلاردىن ساڭا ئەگەشكەنلەرگىلا سېنىڭ كۈچۈڭ يېتىدۇ. شۈبھىسىزكى، دوزاخ ئۇلار، يەنى ئىبلىس ۋە ئۇنىڭ تەۋەلىرىنىڭ ھەممىسىگە ۋەدە قىلىنغان جايدۇر. جەھەننەمنىڭ يەتتە دەرۋازىسى بولۇپ، ئۇلارنىڭ ھەر بىرىدىن كىرىدىغان مۇئەييەن بىر بۆلەك ئادەم بار. تەقۋادارلار ھەقىقەتەن ئاخىرەتتە ياپيېشىل باغ-بوستانلاردىن، سۇ، ھەسەل ۋە مەي ئېقىپ تۇرىدىغان بۇلاقلاردىن بەھرىمەن بولىدۇ. ئۇلارغا جەننەتكە ئامان-ئېسەن تىنچ كىرىڭلار دېيىلىدۇ. ئۇلارنىڭ دىللىرىدىكى دۈشمەنلىكنى چىقىرىپ تاشلايمىز. ئۇلار ئۆزئارا قېرىنداش بولغان ھالدا تەختلەر ئۈستىدە بىر-بىرىگە قارىشىپ ئولتۇرىدۇ. جەننەتتە ئۇلارغا چارچاش بولمايدۇ. ئۇلار جەننەتتىن چىقىرىۋېتىلمەيدۇ. ئەي مۇھەممەد! مېنىڭ مۆمىن بەندىلىرىمگە خەۋەر قىلغىنكى، مەن تولىمۇ مەغپىرەت قىلغۇچىمەن، ناھايىتى رەھىم قىلغۇچىمەن. مېنىڭ ئازابىم قاتتىقتۇر. ئۇلارغا ئىبراھىمنىڭ مېھمانلىرى ھەققىدىكى ھېكايىنى ئېيتىپ بەرگىن. خوش. قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين. قال الله لإبليس ما لك ألا تسجد مع الملائكة. ئاللا ئەززە ۋە جەل بۇ ئىبلىس ئەلەيھىللەنەغا شۇنداق دېدىكى، نېمە بولدى ساڭا؟ نېمە دەپ سەن پەرىشتىلەر بىلەن بۇ لايدىن، يەنى چەكسە ئاۋاز ئاڭلىنىدىغان، ئۇنىڭكى رەڭگى ۋە پۇرىقىمۇ ئۆزگىرىپ كەتكەن قارا لايدىن يارىتىلغان بۇ ئىنسان ئۈچۈن نېمە دەپ ياكى بۇ ئادەم ئۈچۈن نېمە دەپ سەن ئۇنىڭغا سەجدە قىلمايسەن؟ نېمە سەۋەب بولدى؟ نېمە توسقۇنلۇق قىلدى؟ دېدى. قال إبليس مظهرا كبره وحسده لا يليق بي أن أسجد لإنسان أوجدته من طين يابس كان طينا أسود متغيرا. ئىبلىس ئۆزىنىڭ ھاكاۋۇرلۇقىنى، ئۆزىنىڭ ھەسەت كۆرەلمەسلىكىنى، ئىچى تارلىقىنى ئاشكارا قىلىپ شۇنداق دېدىكى، ماڭا سەن قۇپقۇرۇق لايدىن پەيدا قىلغان، لايدىن ياراتقان ئىنسانغا باش ئۇرۇشۇم، ئۇنىڭغا سەجدە قىلىشىم ماڭا ياراشمايدۇ. ماڭىلا ئۇنداق قىلىش لايىق ئەمەس. ئۇ ئىنساننىڭ ئەسلى رەڭگى ۋە ئۇنىڭ پۇرىقى ئۆزگىرىپ كەتكەن قاپقارا بىر لايتى. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن تۈتۈنسىز ئوتتىن يارىتىلغان بولغاچ، مەن ئۇنىڭدىن ئەلۋەتتە ئەلا دەپ ئۆزىنىڭكى ئالاھىدە مۇشۇ يەردە مەن ئۇنىڭدىن، ئۇ ئادەم بۇنىڭدىن دېگەندەك ئىرقىۋازلىق قىلىپ، ئۇنسۇرىيەتچىلىك قىلىپ، ئۇنسۇرىيەت ئۇرۇقىنى تۇنجى بۇ ئوتتۇرىغا قويغان بولدى. قال الله تعالى له: فاخرج من الجنة فإنك مطرود من كل خير وإن عليك اللعنة والبعد من رحمتي إلى يوم يبعث الناس للحساب والجزاء. ئاللا ئەززە ۋە جەل بۇ ئىبلىس ئەلەيھىللەنەغا شۇنداق دېدىكى، سەن جەننەتتىن چىق. يوقال. سەن ھەرقانداق ياخشىلىقتىن قوغلاندىسەن. ۋە چوقۇم ساڭا لەنەت بولسۇن. ۋە مېنىڭ رەھمىتىمدىن تا ئىنسانلارنى ھېساب-نىساب، جازا، مۇكاپات ئۈچۈن ھۆكۈم قىلىنغان مەھكەمەتۇل كۇبرا، يەنى قىيامەتكە قەدەر ئارىلىقتا ساڭاچۇ مېنىڭ رەھمىتىمدىن ئۇزاقلىشىش بولسۇن ۋە پۈتۈن لەنەت قىلغۇچىلارنىڭ لەنىتى ساڭا بولسۇن. قال إبليس: رب أخرني في الدنيا إلى اليوم الذي تبعث فيه عبادك وهو يوم القيامة. بۇ ئىبلىس ئەلەيھىللەنە شۇنداق دېدىكى، ئەي خۇدايىم، بىر تەرەپتىن بۇ ھاكاۋۇرلۇق قىلىۋاتىدۇ، يەنە بىر تەرەپتىن، ئەي خۇدايىم دەۋاتىدۇ، مانا خۇداغا ئىشىنىپ، يەنە خۇداغا ئىشەنمىسە بۇ، ئەي خۇدايىم دەپ نېمە قىلمايدۇ-دە، خۇداغا نىدا قىلمايدۇ. ئەمما بۇنىڭكى بۇ دوزاخقا ئەپ كىرىشى كىبىردىن ئىبارەت، مەنمەنچىلىكتىن ئىبارەت. شۇڭا بۇ كىبىر، بۇ مەنچىلىك، مەنمەنچىلىك ناھايىتى مۇتلەق دوزاخقا ئاپىرىدىغانلىقى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بارلىق سۈپەتلىرى بىلەن، ھەممىسى بىلەن سۈپەتلىنىش دۇرۇس، ئاللا ئۇنى ئەلۋەتتە ياقتۇرىدۇ. مەسىلەن، ئىنسان راھمان دېگەن سۈپىتى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ناھايىتى، ئۇ بىر كىمگە ناھايىتى شەپقەت قىلىدىغان، كۆيۈنىدىغان بولۇشىنى ئۇنى ياخشى تۇرىدۇ. مەيلى ئىنسانغا بولسۇن، ھايۋانغا بولسۇن، ۋە باشقا ئۇچارلىق جان-جانىۋارلارغا بولسۇن. رەھىم دېگەن سۈپىتى بىلەن مۇتەلەببىس بولۇشنى ياخشى كۆرىدۇ. ناھايىتى بىر باشقىلارغىچۇ ئۆزىدىن غەيرىگە كۆيۈنۈش، ئىچ ئاغرىتىش، بۇ دېگەندەك. مەسىلەن، رازىق دېگەندەك، مۇنپىق، يەنە نېمە دەيمىز، دېگەندەك، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭكى غەفۇر دېگەن سۈپەتلەر بىلەن سۈپەتلىنىشنى، ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياخشى كۆرىدۇ. ئۆزىنىڭ مۇشۇ ئەسمائۇللاھۇل ھۇسنا دېگەن سۈپەتلىرىدىن ئىللا مۇشۇ مۇتەكەببىر دېگەن سۈپەت بىلەن سۈپەتلىنىشنى بەندىلىرىنىڭ ئۇنى ئەسلا خالىمايدۇ. كىمكى بۇ سۈپەت بىلەن مۇتەلەببىس بولۇپ قاپ قالسا، ئۇنىڭ ئاخىرقى قارار جايى دوزاخ. شۇڭا بۇ شەيتاننىڭمۇ ئەنە خۇدايىمغا ئېتىقاد قىلىۋاتىدۇ، ئەنە خۇدايىمغا ئىشىنىۋاتىدۇ. نېمە دېدى ئايەتتە؟ قال إبليس رب أخرني دەپ. ئەي خۇدايىم دەپ. لېكىن مۇشۇنداق تۇرغان تۇرۇق بۇنى دوزاخقا ئاپارغان نېمىسى، نېمىسى؟ كىبىردىن ئىبارەت. بۇ كىبىرنىڭ نەقەدەر، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل مۇتەكەببىر دېگەن سۈپەتلەر بىلەن پەقەتلىكلا سۈپەتلىنىشقا بولمايدىغانلىقى، باشقا سۈپەتلەر بىلەن سۈپەتلەنسىمۇ، بۇ ئىنسانغا پەقەت ياراشمايدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. بۇ ئىبلىس ئەلەيھىللەنە دېدىكى، ئەي خۇدايىم، مېنى دۇنيادا بەندىلىرىڭنى تىرىلدۈرىدىغان، قەبرىستانلىقىدىن قوزغايدىغان كۈنگە قەدەر، يەنى ئۇ قىيامەتكە قەدەر ماڭا مۆھلەت بەرگىن. مېنى كېچىكتۈرگىن، دېدى. مېنى شۇ ھالەتتىلا مېنى تۇتۇۋەتمىگىن. يەردە خاتا ئۆتكۈزۈپ، ئادەم ئەلەيھىسسالام خاتالاشقان بولسا، شۇ ۋاقىتلىكى ئادەم ئەلەيھىسسالام، مەسىلەن، دۇئا قىلدى. مېنى كەچۈرگىن دېگەندەك. نېمە، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين دەپ. ئەمما ئىبلىس بۇ يەردە خاتا ئۆتكۈزۈپ، ئۇ خاتاسىدىن كەچۈرۈم سوراشنىڭ بەدىلىگە بۇ يەردە مېنىڭ مۆھلىتىمنى، مېنىڭكى ۋاقتىمنى كەينىگە سۈرۈپ بەرگىن قىيامەتكىچە دېدى. قال الله له فإنك ممن أخرت هلاكهم إلى اليوم الذي يموت فيه كل الخلق بعد النفخة الأولى لا إلى يوم البعث، وإنما أجيب إلى ذلك استدراجا له وإمهالا وفتنة للثقلين. ئاللا ئەززە ۋە جەل بۇ ئىبلىس ئەلەيھىللەنىغا يەنە شۇنداق دېدىكى، بولىدۇ، چوقۇم سەن ئۇلارنى ھالاكىنى كېچىكتۈرگەن كىشىلەرنىڭ، مەن ئۇلارنىڭ ھالاكىنى كېچىكتۈرگەن، مۆھلەت بەرگەن كىشىنىڭ قاتارىدىن بولغۇسەن، ئەي ئىبلىس. قاچانغا قەدەر؟ بىر كۈنگە قەدەركى ئۇنىڭدا پۈتۈن خەلق-خالايىق ئۆلىدىغان، يەنى ئەۋۋەلقى نەپخىدىن كېيىن، نەپخەتىل ئۇلا، ئەۋۋەلقى سۇر چېلىنغان كۈندىن كېيىن پۈتۈن خەلق-خالايىق ئۆلەتتى. سەن شۇ كۈن قەدەر ساڭا بولدى مۆھلەت. سېنىڭكى ئاخىرى ئىزنىڭ شۇ كۈن قەدەر بولسۇن، دېدى. ئەمما بەس كۈنى قەدەر دېيىل. بەس قەدەر كۈنىگە يەنە ئۆلگەن ئۆلۈكلەرنى، پۈتۈن مەۋتالارنىڭ ئۆزىنى تىرىلدۈرگەن قەدەر، ئۇنىڭ ئۇ كۈن قەدەر ئەمەس. بەلكىم ئەۋۋەلقى نەپخىدىن كېيىن پۈتۈن مەۋتالار ھەممىسى، نېمە، پۈتۈن خەلق-خالايىقلار، پۈتۈن مەخلۇقاتلار ئۆلەتتى. شۇ كۈن قەدەر سېنىڭكى سۈرەڭ، سېنىڭكى بېرىلگەن مۆھلەت، ئىزنىڭ شۇ كۈن قەدەر بولسۇن دەپ. چوقۇم جاۋاب بېرىلدى ئاشنىڭغىچىلىك. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئىبلىسنى بىرازغىنە ئىستىدراج قىلىپ، قېنى قانچىلىك قىلىۋالسا، قانچىلىك ھەددىڭدىن ئېشىۋالسا، قانچىلىك ھاكارۇلۇق قىلسا دەپ، ئۇنىڭغىچۇ بىراز ئىستىدراج، يەنى ئاغامچىنى، مەنچە بىز زاغرا تىلىمىزدا ئېيتساق، ئاغامچىنى مۇنداق ئۇزۇن قويۇپ بەرگەنلىكىنى جەھەتتىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىلىۋالا، قانچە قىلىۋالسا دېگەندەك. ۋە ئۇنىڭغا بىراز پۇرسەت، مۆھلەت بەرگەنلىكىنى جەھەتتىن. ۋە بۇ ئىنس ۋە جىندىن ئىبارەت بۇ ئىككى سەقەلەيننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئىمتىھان قىلىشنىڭ جەھەتتىن. سەقەلەيندىن مۇراد بۇ يەردە ئىككى مۇكەللەپەينلەر، يەنى ئىنسان بىلەن جىنلار. قال إبليس رب بسبب ما أغويتني وأضللتني لأحصنن لذرية آدم معاصيك في الأرض ولأضلنهم أجمعين عن طريق الهدى إلا عبادك الذين هديتهم فأخلصوا لك العبادة وحدك دون سائر خلقك. بۇ ئىبلىس ئەلەيھىللەنە شۇنداق دېدىكى، ئەي خۇدايىم، سەن دەيدۇ، سەن مېنى ئازدۇرغانلىق سەۋەب بىلەن. سەن، مەن ئۆزەم ئازمىدىم دەۋاتىدۇ، ماما ئەلەيھىللەنە. سەن مېنى ئازدۇردۇڭ دەپ، بۇ ئازغۇنلۇقنىڭ ۋە بۇنىڭ يۈكىنى ئاللا تائالاغا ئارتىۋاتىدۇ. بۇنىڭ فاتۇرىسىنى، بۇنىڭ بېلىتىنى ئاللاغا كېسىۋاتىدۇ، بۇ لەنەتكەردە. سەن مېنى ئازدۇرغانلىق سەۋەب بىلەن، ئاي، ئادەمنى يارىتىپ، ئاشۇنىڭغا سەجدە قىل دېدىڭ، باش تارتتىم. ئەگەر شۇنى ياراتمىغان بولساڭ، سەجدىگە ئەمر قىلمىغان بولساڭ، مەن ئازمايتتىم. سەن مېنى ئازدۇرغانلىق سەۋەب بىلەن، ئىغۋا ۋە مېنى، سەن مېنىچۇ ئازدۇردۇڭ. مۇشۇ سەۋەب بىلەن سەن مېنى گۇمراھ قىلدىڭ. مۇشۇ سەۋەب بىلەن، ئەلبەتتە، چىرايلىق كۆرسىتىمەن مەن ئادەم بالىلىرى ئۈچۈن ساڭا قارشىلىق كۆرسىتىمەن، قارشى چىقىشنى، ساڭا گۇناھ مەسىيەت ئىشلەشنى، سېنىڭ ئەمر پەرمانىڭغىچۇ قارشى تۇرۇشنى، مۇشۇ ناھايىتى گۈزەل، چىرايلىق كۆرسىتىمەن مەن يەر شارىدا. ئەلبەتتە، ئۇلارنىڭ ھەممىسىنى يولدىن چىقىرىمەن. لېكىنلام سەن ئۇلارنىچۇ توغرا يولغا باشلىغان بەندىلىرىڭنى، مەن بۇنىڭغا كۈچۈم يەتمەيدۇ. بۇلار ئۇنىڭدىن مۇستەسنا. كى ئۇلار ساڭا پەقەتلىكىنلام ئىبادەتنى بىر ساڭىلا، باشقا سېنىڭ مەخلۇقاتلىرىڭسىز، پەقەت ساڭىلىكىنلام ئوڭچە قىلىدىغان، خالىس قىلىدىغان بۇ بەندىلىرىڭ ئۇلاردىن مۇستەسنا. مەن ئۇلارنى ئازدۇرالمايمەن. قال الله: هذا طريق مستقيم معتدل موصل إلي وإلى دار كرامتي. إن عبادي الذين أخلصوا لي لا أجعل لك سلطانا على قلوبهم تضلهم به عن الصراط المستقيم، لكن سلطانك على من اتبعك من الضالين المشركين الذين رضوا بولايتك وطاعتك بدلا من طاعتي. ئاللا ئەززە ۋە جەللە دېدىكى، بۇ مېنىڭ تۈپتۈز، توپتوغرا يولۇمكى، راۋۇرۇس مۇشۇنداق بىر يول. كى ماڭا ئۇلاشتۇرىدىغان، ماڭا يەتكۈزىدىغان مۇنداق بىر يول. ۋە مېنىڭ دارىل كارامە، يەنى مېنىڭ ھازىرلاپ قويغان مۆمىنلارغا ھازىرلاپ قويغان جەننەتكە ئۇلاشتۇرىدىغان يول. چوقۇم مېنىڭكى ماڭا ئىبادەتنى ئوڭچە قىلغان بۇ بەندىلىرىم بولسا، سەن ئۈچۈن ئۇلارنىڭ قەلبىگىچۇ، ئۇلارنى بۇ تۈپتۈز يولدىن ئازدۇرۇپ، ئۇلارنى كاردىن چىقىرىدىغان مانداق ھۆكۈمرانلىقنى ساڭا بەرمەيمەن. لېكىن سېنىڭ ھۆكۈمرانلىقىڭ نەدىن نەگىچىلىك، كىمگە يۈرىدۇ بۇ دېگەندە، لېكىن سېنىڭ ھۆكۈمرانلىقىڭ ئازغۇندا مۇشرىكلاردىن ئىبارەت، ساڭا ئازغانلارغىلام، ساڭا ئەگەشكەنلەرگىلام بولىدۇ سېنىڭ ھۆكۈم، سېنىڭ نوپۇزۇڭ شۇ يەرگىچىلىك بولىدۇ. پەقەت يولدىن چىققان مۇشرىك بۇلارنى ئازدۇرالايسەن بەس. كى بۇ ساڭا، سېنى ئالاھىدە بىر دوست، يارەن بىلىشكە رازى بولغان مۇشۇنداق مۇشرىك ئازغۇنلارنىڭ ئۆزىنى، مۇشۇ گۇمراھ بولغان مۇشۇلارنىڭ ئۆزىنىلا، يەنى مۇشۇ ئەگەشكەنلەرنىڭ ئۆزىلا سېنىڭ ھوقۇقۇڭ يېتىدۇ بەس. كى ئۇلار سېنى ياخشى كۆرۈشكە رازى بولغانلار بۇلار. ۋە ماڭا ئىبادەت قىلىشنىڭ بەدىلىگە ساڭا ئىبادەت قىلغان، ساڭا ئەگەشكەن، سېنى ھەمراھ، سېنى دوست تۇتقان مۇشۇ زاللىن، مۇشرىكلىندىن ئىبارەت مۇشۇ تائىپىلەرگىلاملا سېنىڭ ھوقۇقۇڭ يەتسە شۇنىڭغا يېتىدۇ. ئەمما ئىبادەتنى خالىس ماڭا ئوڭچە قىلغان بەندىلىرىمنىڭچۇ قەلبىگە سېنىڭ ھوقۇقۇڭ يۈرمەيدۇ. سەن ئۇلارنىڭ ئۈستىدە ھۆكۈمرانلىق قىلالمايسەن. وإن النار الشديدة لموعد إبليس وأتباعه أجمعين. لها سبعة أبواب، كل باب أسفل من الآخر، لكل باب من أتباع إبليس قسم ونصيب بحسب أعمالهم. چوقۇم قاتتىق بىر ئوت، ئەلۋەتتە، بۇ ئىبلىسنىڭكى ۋەدە قىلىنغان يەر شۇ. دوزاخ، دوزاخنىڭ ئەڭ قاتتىق، يامان دوزاخ. ئىبلىسقا ۋەدە قىلىنغان يەرنىڭ ئۆزى شۇ. ۋە ئۇ ئىبلىسنىڭ پۈتۈن ئەگەشكۈچىلىرىگە ۋەدە قىلىنغان يەر ئۇ. ئۇ نار شەدىد، يەنى ئۇ قاتتىق دوزاخ، ئۇنىڭ ئۈچۈنچۇ يەتتە ئىشىك بار. ھەر ئىشىكى يەنە بىر ئىشىكتىن پەس، تۆۋەن. ھەر ئىشىكتىن، ھەر ئىشىك ئۈچۈنچۇ ئىبلىسنىڭ ئەگەشكۈچىلىرىدىن بىر قىسىملىرى بار ۋە بىر نەسىبى بار. ئۇلارنىڭ قىلغان، ئەتكەن ئەمىلىگە يارىشا. إن الذين اتقوا الله بامتثال ما أمر واجتناب ما نهى في بساتين وأنهار جارية يقال لهم ادخلوا هذه الجنات سالمين من كل سوء آمنين من كل عذاب ونزعنا ما في قلوبهم من حقد وعداوة يعيشون في الجنة إخوانا متحابين يجلسون على أسرة عظيمة تتقابل وجوههم تواصلا وتحاببا لا يصيبهم فيها تعب ولا إعياء وهم باقون فيها أبدا. ھەقىقەتەن ئاللاھنىڭكى بۇيرۇغىنىغا ماسلىشىش بىلەن، ئاللاھ چەكلىگەندىن ئۇزاق تۇرۇش بىلەن، ئاللاھتىن تەقۋا بولغانلار، بۇلار نەدە؟ بۇلار شۇنداق باغ، بوستانلار ئىچىدە. ۋە ئۇ ئېقىپ تۇرۇۋاتقان سۈتتىن، شارابتىن، ئەسەلدىن ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىچىملىكلەردىن مۇنداق ئېقىپ تۇرۇۋاتقان ئۆستەڭلەر مۇشۇنىڭدا. مۇشۇنداق بىر جەننەتنىڭ ئىچىدە. دېيىلدى ئۇ مۇشۇ مۇتتەقى كىشىلەر ئۈچۈن بۇ جەننەتكە خاتىرجەم، ساق-سالامەت كىرىڭلار دېيىلىدۇ. ھەرقانداق يامانلىقتىن، ئوساللىقتىن، غەم-ئەندىشىدىن خاتىرجەم، سالامەت كىرىڭلار دېيىلىدۇ. ئىشەنچ قىلغان ھالدا ھەرقانداق ئازابتىن، ھەممىسى ئازاب تۈگىدى، تۈگىدى بۇ دۇنيادا. ئۇنىڭدىن خاتىرجەم كىرىڭلار دېيىلىدۇ. بىز بۇ مۇتتەقى كىشىلەرنىڭ قەلبىدىكى ئۆزئارا بىراز كۆرەلمەسلىك، ئۆزئارا بىر-بىرسىگە ئاداۋەت دېگەن نەرسىنى ھەممىنى تارتىپ، ئۇنىڭ تۈپ يىلتىزىنى قۇرۇتۇپ تاشلاۋاتتۇق. ئۇنىڭ ھېچقانداق قەلبىدە ئۇلارنىڭ بۇنداق ئاداۋەت، كۆرەلمەسلىك، بىر-بىرسىگە پېتىشالماسلىق، چىقىشالماسلىقتىن ئىبارەت. بۇنىڭغا ئوخشاش دۈشمەنلىكنىڭ ھېچقانداق ئەسىرىدىن تارتىپ بىر نەرسىنى قويمىدۇق. ھەممىنى تارتىپ ئېلىۋاتتۇق. ئۇلار جەننەتتىچۇ ناھايىتى بىر-بىرى بىلەن پاراۋان، بىر-بىرىنى سۆيگەن، ياخشى كۆرگەن ھالەتتە، بىر-بىرى بىلەن ھەقىقىي قېرىنداش بولغان ھالدا مۇشۇنداق ياشايدۇ. ئۇلار ھەممىسى چوڭ-چوڭ نېمىدە، كارىۋاتلار ئۈستىدە شۇنداق ئولتۇرۇشىدۇ. ئۇلار بىر-بىرسىگە يۈزمۇ-يۈز، يۈزنى مۇنداق بىر-بىرسى يۈزىنى قىلغان ھالدا دۈمبىسىنى قىلىپ ئولتۇرۇش يوق. ھەممىسى ناھايىتى تەبەسسۇم ھالدا ئۇلارنىڭ قارىمۇ-قارشى بولىدۇ، ئۇلارنىڭ يۈزى، يەنى روپىرا بولىدۇ ئۇلارنىڭ يۈزى. تەۋاسۇلەن ۋە تەھابۇبەن. ئۇلار بىر-بىرسى بىلەن ناھايىتى ئۇنس-ئۇلپەت قىلغان ھالدا، ئۇلار بىلەن ئۆزئارا بىر-بىرسىنى ياخشى كۆرگەن ھالدا، مۇنداق يۈزمۇ-يۈز مۇشۇنداق ئولتۇرىدۇ. ئۇلارغا ھېچقانداق چارچاش ۋە بۇلارغىچۇ ھېچقانداق ئىئايە، ھېرىپ كېتىش، بۇنداق ئىشمۇ يەتمەيدۇ بۇلارغا. خالاس، ئۇ ئىشلار دۇنيادا تۈگىدى، بۇ يەردە ئۇنداق ئىش بولمايدۇ. ئۇلار ئۇ جەننەتتىچۇ ئەبەدىن ئەبەد شۇنداق قالغۇچىدۇر دەيدۇ. اللهم اجعلنا منهم يا رب. أخبر أيها الرسول عبادي أني أنا الغفور للمؤمنين التائبين الرحيم بهم وأن عذابي هو العذاب المؤلم الموجع لغير التائبين. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنىڭ بەندىلىرىم ئۈچۈن شۇنداق خەۋەر بەرگىنكى، ھەقىقەتەن مەن بولسام تەۋبە قىلغۇچى مۆمىنلارنىڭ گۇناھىنى مەن بوپتۇ قىلىپ گۇناھىدىن ئۆتۈۋاتقۇچىمەن. ئۇلارغا ناھايىتى مەن مېھرىبان، كۆيۈنگۈچىمەن. چوقۇم مېنىڭ ئازابىم بولسا ھەقىقەتەن ناھايىتى قاقشاتقۇچ، دەردناك، مۇشۇنداق بىر ئازاب. كىم ئۈچۈن؟ تەۋبە قىلمىغانلارغا نىسبەتەن. وأخبرهم أيها الرسول عن ضيوف إبراهيم من الملائكة الذين بشروه بالولد وبهلاك قوم لوط. ۋە خەۋەر بەرگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلارغا. كىمدىن؟ پەرىشتەلەردىن ئىبارەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مېھمانلىرىدىن. كى بۇ مېھمان بولۇپ كەلگەن بۇ نېمە، بۇ پەرىشتەلەر ئىبراھىم ئەلەيھىسسالامغىچۇ بىر بالىنىڭ ئۆزىنى خۇش خەۋەر بەردى. ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ دۇنياغا كېلىدىغانلىقىدىن خۇش خەۋەر بەردى. ۋە لۇت قەۋمىنىڭكى، لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭ ھالاك بولۇشىدىن خۇش خەۋەر بەرگەن مۇشۇ پەرىشتەلەر، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ پەرىشتەلەردىن ئىبارەت بۇ مېھمانلىرى ھەققىدە ئۇ ئەھلى مەككىگە خەۋەر بەرگىن، ئەي رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. خوش. ئايەت كەرىمدە «ادخلوها بسلام آمنين» دېدى. بۇنىڭدا ئىجاز بىل ھەزف دېگەن گەپ بار، گەپ بار بىر بالاغەتتە. ئىجاز بىل ھەزف. يەنى دېمەك، ئۇنىڭدىچۇ دېيىلىدۇ، «يقال لهم ادخلوها» دېمەكچى. ئۇلارغا شۇنداق دېيىلدىكى، كىرىڭلار ئۇ جەننەتكە ساق-سالامەت، غەم-ھۈزنسىز، ھېچقانداق ئەندىشىسىز، ئەمىن ھالدا كىرىڭلار دەپ مانا دېيىلىدۇ دېمەكچى. «يقال لهم ادخلوها» دېمەكچى. شۇ «يقال لهم» دېگەنچۇ، بۇ جۈملە بۇ يەردە ھەزپ قىلىندى دەپ ئاتىلىدۇ بۇنى. ئىجاز بىل ھەزپ. ئېنىڭدىن باشقا ئەنەل غەپۇرۇر رەھىم. ئەنەل غەپۇرۇر رەھىم ۋە ئەننە ئەزابى ھۇۋەل ئەزابۇل ئەلىم. بۇنىڭ ئۆزىچۇ دېگەندە، بۇنىڭ ئۆزى ھېلىقى مۇقابەلە دېگەن بىر گەپ بار. مۇقابەلە لەتىفە دەپ. مۇقابەلە لەتىفە. ئەمما ئۇ قانداق دېسە، ئىككى بىر-بىرسىگە قارىمۇ قارشى ئىككى جۈملىنىڭكى يا بىر-بىرسىگە قارىمۇ قارشى ئەمەس، بىر-بىرسىگە مۇناسىپ بولغان ئىككى جۈملىنىڭ ئارىسىنىڭ ئۆزىنى جەمئىي قىلىش. ناھايىتى نېمىگە؟ رەتلىك بىر تەرتىپ بىلەن. مەسىلەن، قانداق دېگەندە، غەپۇر، ئازاب. غەپۇر، ئازاب. بىر-بىرسىگە، ئەۋۋەلقى جۈملە ئەنەل غەپۇر رەھىم. بۇنىڭ مۇقابىلىدا ۋەل ئازابۇل ئەلىم كەلدى-دە. ئەنە زىمىر مەرپۇ مۇنپەسىل. ئۇنىڭ مۇقابىلىدا ھۇۋە. غەپۇرنىڭ مۇقابىلىدا ئەل ئازاب. رەھىمنىڭ مۇقابىلىدا ئەل ئەلىم. ھەممىسى تەرتىپ بويىچە. فەليەضھەكۇ قەلىلە ۋەليەبكۇ كەسىرا دېگەننىڭ ئۆزىمۇ ئاشۇنداق، شۇنداق. قانداق بۇنىڭدىمۇ مۇقابەلە لەتىپە بار. مۇقابەلە لەتىپە. مەسىلەن، يەضھەكۇنىڭ مۇقابىلىدە يەبكۇ كەلدى، قەلىلنىڭ ئورنىدا كەسىر، مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنىڭ ئورنى مۇقابىلىدىمۇ ئەنەنىڭ مۇقابىلىدە ھۇۋە، غەپۇرنىڭ مۇقابىلىدە ئازاب، ئەر رەھىمنىڭ مۇقابىلىدە ئەل ئەلىم. بۇنى ئەل مۇقابەلە لەتىپە دەيدۇ. بۇ نېمە؟ مۇھەسسەناتۇل بەدىئىيە ئەل مەنەۋىينىڭ قاتارىدىن. خوش، دەرسىمىز كېيىنكى سائەت بولىدۇ. مۇشۇلار بىلەن كۇپايىلىنىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.